گڑا آیانی اے عمل مز آیانی رب کرا ایر انت۔ اے بوت آیانی مز، و آیانی حالت چی بی؟ گڑا دیمترا آیانی بود و حال چی بی؟ ولا خوف علیہم۔ دیمترا چی بی؟ اے بابت ہچ پیمیں ترس و تکانی آیانا گون نہ جن۔ میدان محشر مئے چی بی؟ دلجم۔ اللہ فرمان، اللہ آیانی دلانی تہا سکون ایر کن کہ میدان محشر ہم ہمے رب انت کہ دنیا ءِ تہا شمئے سرا مہربان بوتا و شما آئی مہربانی ءِ قدر زانتا و آئی مہربانی ءَ وترا ندرش کرتا، ہمے رب ایں اودا گوں تو، تو ہمائی دربار ءَ پیش بئے۔ ہمدا کہ ترا اے مہربانیانی راہ داتا و ترا چہ ادا برتگے، اودا ولا خوف علیہم ولا هم يحزنون۔ و آیانا دگہ غمے، رنجے اے خبر نبی کہ یا جستا مکن۔ اے بلاہیں ٹوائیں ٹاور منی ات، چہ منی دستا شت۔ اے تاج محل منی ات، چہ منی دستا شت۔ اے کلیں خلائی نظام منی ات۔ فرما، ولا هم يحزنون، چیزے کہ چہ دستا شت، آیانی ہچ غمی نبی، چیا کہ آ کہ دیما آرا رسگی انت و زانت کہ منا رساں، آ زانت کہ چیز ہما انت۔ آ شتا، شتا۔ آ روگی چیز بوتے، ولا هم يحزنون۔ نو اے پیما صدقہ بابت مارا اے سکین رست۔ دیمتر باب پیداگیں، اودا ہم گپ کیت۔ ادھر شرائط و حالاتانی مطابق۔ و مردم وتی جندے۔ اگر کسی زان کہ من چو تنگ دل، تنگ دست، تنگ دست آ مانا نہ کہ نیستی۔ تنگ دست ہما کہ ہستی بلے دست دراج کنگے ہمتی نہیں۔ من اشرا ہم تنگ دست گوشاں۔ اگر کسی زانت کہ من کم ظرف و کم کجالکیں مردمی ہوں، گڑا پہ چیرکائی یکے را خدا توفیق دا چیزی داتی، گڑا ہمودا وتی دپ و دلاں بندیت و جاہی بحث و بیان مکن۔ بلے اگر کسی زانت کہ من اللہ شنگ جتہ وتی نیکیں ناما، منی دستی دراج کنگ ہم سکین و ترغیبی پہ یکے، گڑا آ سر ظاہر بہ۔ فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون۔ دگہ ہم حالت کہ ادا دیم باب کیت آئی تہا ہم خبر کنے ما شما۔ ادا ما اے گندے کہ مردم وتی وضع و حال ءَ بچاری۔